ਪਾਕਿਸਤਾਨ ਨੇ ਕਰਤਾਰਪੁਰ ਲਾਂਘੇ ਦੇ ਉਦਘਾਟਨ ਸਮਾਗਮ ਵਿੱਚ ਸਾਬਕਾ ਪ੍ਰਧਾਨ ਮੰਤਰੀ ਡਾਕਟਰ ਮਨਮੋਹਨ ਸਿੰਘ ਨੂੰ ਸੱਦਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿਦੇਸ਼ ਮੰਤਰੀ ਨੇ ਆਖਿਆ ਕਿ ਉਹ ਮਨਮੋਹਨ ਸਿੰਘ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹਨ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਕਿ ਛੇਤੀ ਹੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਲਿਖਤੀ ਸੱਦਾ ਭੇਜਿਆ ਜਾਵੇਗਾ। ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਦਿਲੀ ਇੱਛਾ ਹੈ ਕਿ ਮਨਮੋਹਨ ਸਿੰਘ ਇਸ ਸਮਾਗਮ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣਨ। ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਸਮਾਗਮ ਦੀਆਂ ਵੱਡੇ ਪੱਧਰ ਉੱਤੇ ਤਿਆਰੀਆਂ ਚੱਲ ਰਹੀਆਂ ਹਨ ਅਤੇ ਪ੍ਰਧਾਨ ਮੰਤਰੀ ਇਮਰਾਨ ਖਾਨ ਇਸ ਵਿੱਚ ਨਿੱਜੀ ਦਿਲਚਸਪੀ ਲੈ ਰਹੇ ਹਨ। ਇਸ ਲਈ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ ਕਿ ਉਹ ਇਸ ਸਮਾਗਮ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰੀ ਭਰਨ। ਪਾਕਿਸਤਾਨ ਨੇ ਮਸ਼ਾਵਰਤ ਕੇ ਬਾਅਦ ਫੈਸਲਾ ਕੀਆ ਹੈ ਕਿ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਕਾ ਜੋ ਇਨੋਗਰੇਸ਼ਨ ਕਾ ਫੰਕਸ਼ਨ ਹੈ, ਇਹ ਬਹੁਤ ਬੜਾ ਇੱਕ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ। ہمیں اس کی بے حد خوشی ہے، پاکستان اس کی پوری تیاری کر رہا ہے، وزیر اعظم کی اس میں ذاتی دلچسپی ہے۔ اس میں ہم نے فیصلہ کیا ہے کہ سابق وزیر اعظم بھارت فارمر پرائم منسٹر منموہن سنگھ کو ہم دعوت دینا چاہتے ہیں کہ وہ اس میں تشریف لائیں۔ ان کا عقیدہ بھی ہے اور وہ ہمارے لیے بہت محترم بھی ہیں اور وہ سکھ کمیونٹی کو ریپرزینٹ بھی کرتے ہیں، تو ہم نے فیصلہ کیا ہے کہ ہم انوگریشن پر ان کو دعوت دیں۔ تو میں حکومت پاکستان کی طرف سے ایز فارم منسٹر آف پاکستان ان کو دعوت ایکسٹینڈ کر رہا ہوں۔ انشاءاللہ ان رائٹنگ بھی ہم فارملی بھی ان کو دعوت دینے کا ارادہ رکھتے ہیں، اور انشاءاللہ ہمارے جتنے سکھ یاتری ہیں ہم ان کے بھی منتظر ہیں تاکہ وہ آئیں اور گرو بابا نانک صاحب کی 550ویں جنم دن کی خوشیوں میں شامل ہوں۔ خبروں کی تازہ اپڈیٹ لی لائک تے سبسکرائب کرو چینل نرپکھ پوسٹ، خبر دی نرپکھ آواز۔